خودایٚ قدوس و پاک، امی مهربانٚ آسمانی پئر. ایمروز امی قلبأنَ فروتن بوکودیم و شکرگزاری و سپاسٚ مره بموییم تی حضور. خوداوندا، ایمروز دوعا کونیم خانواده‌یأنٚ وسی کی مریض دأریدی. پئر جان، اول دوعا کونیم ا سختٚ روزأنٚ دورون، ا مریضی دورون، او عزیزی کی مریض ایسه، جٚه تی صبر و آرامشٚ الهی بهره‌مند بوکونی. خوداوندا، او عزیزی کی مریضه ا اعتمادَ فدن کی تو اونَ ترک نوکودی و اونٚ حال و شرایط و نیازأنٚ جا وخبری. پئر جان، تی میزانٚ محبتَ او عزیزی ره کی مریضه آشکارَ کون و تی الهی قدرتٚ مره اونَ شفا بدن. خوداوندا، حکمت و قوت و صبر و امید عطا بوکون او کسأنی‌یَ کی ا مریضأنٚ جا پرستاری و مراقبت کونیدی. اطویی ا سختٚ روزأن خودتَ به طورٚ واقعی و راه و روشأنٚ تازه امرأ اوشأنٚ ره آشکارَ کون. بده او مریض، اونٚ خانواده و او کسایی کی اونٚ جا پرستاری کونیدی تره بهتر بشناسید. پئر جان، تو او حقیقی دوکتوری ایسی کی شفا تی دسٚ دورون نهه. هیتأ دردٚ شفا دهن و هیتأ مرضٚ علاج کودن جٚه تی قوت پیله‌تر نییه و تو تنی همه‌تأ درد و مرضَ شفا بیدی. ای کسی کی تومامٚ دوکتورأنَ خلق بوکودی، ای کسی کی تومامٚ دونیایَ گردنی، ا مریضأنَ شفا بدن و تی پئرٚ نیگایَ جٚه اوشأن دریغ نودأشتن. امی مونجی عیسایٚ مسیح نامٚ مره ا دوعایَ تی حضور اوریم. آمین.